وداعياً إلى الله بإذنه وسراجاً منيراً. أما بعد على فإن خير الكلام كلام الله وخير الهدى هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار. قال الله تعالى في الكلام الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم أنس وحشتنا في قبورنا اللهم انصر الإسلام والمسلمين وذلل الظلم والظالمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين. اللهم ارحمنا وارحم أهلنا اللهم ارحمنا وارحم عيالنا اللهم يا شافي الأمراض اللهم يا دافي البليات اللهم اشفي مرضانا ومرضى المسلمين واغفر لي موتانا وموتى المؤمنين. اللهم اهدنا واهدي أولادنا اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت اللهم اغفر لنا وارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا آمين. وصلى الله تعالى على النبي وعلى آله وصحابه أجمعين آمين يا رب العالمين. محمد جان نیمز جان جانان محمد جان نیمز جان جانان محمد مز حسینن شاہ خوبان محمد شوبون القمر محمد محمد بس محمد بس محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ اس کن تعریف تمہید شکر صفاس از ازل تعبد خطب جمعہ کس آغاز سندر یہ سون خالق تو سون مالک ذات سندر تی واحد اور صفات اندر تی شو واحد بے مثال حضرت اللہ جل شانہ جل ذکرہ مسلم کی حوال کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یمی قراوی چھو عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ
انه سمیع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کرن بیان کہ مے بوز از دہان درفشان موجز زبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقولو ذاک تام الایمان من رضی باللہ ربا مسلمانو صحابو تمی انسان لو ایمانک مٹھاس یمی انسانن یمی چیزک اقرار کر یس روز سپدو اللہ تعالی سندس روب آسنس وبل اسلامی دینا بی لو ایمانک مٹھاس ایمانک مز تمی انسانن یم دین اسلام قبول کر یس روز رود دین اسلامس کیاز دین اسلام سہ دین ان دین عند اللہ الاسلام اللہ تعالیٰ ہس نش اگر کہن دین چھ پسندیدہ سہ دین اسلام کورمت بیان اللہ تعالیٰ ہن بے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور تریم فرموک ایمانک مٹھاس تو ایمانک مطلب تم انسان وبی محمد رسول صلی اللہ علیہ وسلم یم یم چیزک اقرار کر اقرار اوت نا یم مون تو زون پن رہنما تو رہبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی فرموک من یطع رسول فقد اطاع اللہ یمو تریو چیزوں مز کر بہ کوشش تہ زائراونچ ہچنچ تہ ہچناونچ عظمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھ فرماون سورہ نساء اندر ومن یطع رسول فقد اطاع اللہ یم اطاعت کر فرما برداری کر وفاداری تو وفا شری کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سوی حشو در حقیقت اللہ تعالیٰ سن وفادار یا رسول اللہ وسلم مسلمان گھس یہ ایمان آسن مسلمان گھس یہ یقین آسن اعتقاد آسن حدیث مبارک تھزو یاد روایتن اندر آمت ابن کثیر رحمت اللہ علیہ اخ واقعہ خنن ان رجلین اختصمان الی النبی صلی اللہ علیہ وسلم دبن زج شخص آئے پنن مقدمہ ہیت در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگو دعوی دور دعوی کرن اچھن مانن اچھ مونمت نانا بلکہ شو کردارو سوت پریکٹیکلی دن ہائت یہ تو سمجھ یمی حدیث مبارک سوت ایمان کا چیز شناو وبی محمد رسول صلی اللہ علیہ وسلم آئی ز شخص یمن چھ اختلاف یمن چھ جھگڑ یمن چھ نیائے یہ بنن مقدمہ اون یمو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقدمہ کیا چھو اختلاف کیا چھو اختلاف چھن روپین ہند کے اختلاف چھن دینار درہمن ہند کے اختلاف چھ آب پادج ہند زمینس چھ آب برن زمین چھ سراب کرن زمینس آب برنس پیٹھی گو دون دڑن پانوائی اختلاف دون انسانن پانوائی اختلاف
Akshu Dawai Musalman or Biakshu Yehudi Yimawadino Mukadima Darkadmati Muhammad Rasulullah Sallallahu Alaihi Wasallama Yimusalman Lagwanine Mihazbera Ob Magari Yehudi Shum Satanab Yehudi Logaras Karine Bachu Semis Amimojo Ab Satan Guardia Chumyono is Zemino Kiano Diwani Rasulullah Me Zemin Chiharakai, Emson Zemin Chibanakai Or Abladnuk Hakshu Zeminas Gord Buitan and say Hakasman's good first Lahazet Rasul Yakaram Sallallahu Alaihi Wasallam Magari Dawai Musalman Dao Yumukai my hatway. Darkhad mein jo Abu Bakr Siddiq radiyallahu ta'ala anhu kya ji akh usul akshu emis was agli nas gomut yem sad ka case aise shugar panchayat asmas gasan ya lower court asmas gasan tempad gais high court asmas tempad gais supreme court asmas magar atho supreme court ne jutmut fasla emis was emis insanas agli taan Akhli gumus sadhiya nas Yidrawai at maslas har sarni Dar khidmati Abu Bakr Siddiq Radiyallahu ta'ala anhu Abu Bakr Siddiq ni al yichiz buz Achu faslu gumud diwan Muhammad Rasulullah Sallallahu alayhi wa sallam Ibrak miyon kya majaz Bikar at kesar discuss Miyon chun majaz Ati first which I'm a teacher, say Berhal, you nam nihad Musalman draw. Darkad my defaro ki Azam radiallahu ta'ala. Anho Yemi Mujub Faro ki Azmas Hasacho Yehudian suit iktilaf. You should Yehudian Pasad Karan Shayad my dear Faro ki Azam Mimsi Hakasmas Fosla. Hazrat Umar ibn al-Khattab radiyallahu ta'ala anhu yel kes otwad yel mukaddima otwad emis yehudiya sahab prasna yehudiyan jut jawab athas jut fasla hazrat rasul akram sallallahu alayhi wa sallam han menis akasanda faruq azam radiyallahu ta'ala anhu yulog emis Nam Nihan Musalmanas one yet him befasl. Supreme Bidim Fasl. You saw under Emkar Talawar, Emis Nam Nihad Musalman Sun Sarkorun Kalam. Yes, Sushuk Dramut. That Fasl spirit Fasl Tarne. You Fasl should do the Mutahadi Rasul Akram. Sallallahu Alaihi Wasallam. Wali achu yoi faslu wai Tuchuk wajibul qatil Tuchuk bagawat karan Tami dini nish yuz dini atau Jinaabi Muhammad Rasulullah Sallallahu alayhi wa sallam Emsi di waris ayya Yimokur khun bahuk dawa Ya emihaz mor musalman emihaz kor qatil Khamoshi kar Hazrat Rasool Akram Sallallahu Alaihi Wasallam Jibreel Fala wa rabbika la yuminuna Hatta yuhakimuka Fima shajara bainahum Summa la yajudu Fi anfusihim haraja Mimma kazayta Wa yusallimu taslima Iman goes ikhtilaf yamuda musalman kin kafir Boz as fasla ya Rasulallah Fala wa rabbika la yuminuna Hadda yuhakimuka fima shajara Bainahum Miyashi panni azmatu qasam panni robasnu qasam Ya Rasulallah So insan chun hargiz mu'min Yus insan se muhakim banai Munisib banai Chon Fosl taslim kari ya Rasulallah
sallallahu alayhi wa sallam yusay fasl dio summa la yajidu fi anfusihim haraja mimma kazaida wa yusallimu taslima yustun faslas ami fasl din bad agar kaans dekas geej kaise ago inkar karu biago dekas geek hasi sujudud musalman karar hazrat rasul akram sallallahu alaihi wasallam musalman as gash yoy iman asun yoy aitqad asun yoy yaqeen asun balki musalmano asus soch ke aj quran chu karan bayan warafana laka zikrak mauzu chu mion badal magar maujood halat azmat rasulullah sallallahu alaihi warafana laka zikrak مے حض کر چائے ذکر بلند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ان نبی اولا بالمومنین من انفسهم و ازواجه امہاتهم سورہ احزاب سند رب کرن بیان ان نبی اولا بالمومنین من انفسهم و ازواجه امہاتهم مومن مسلمان اچ تمہارا حج چھے پنی جان خود توی ٹوٹ یا رسول اللہ مومن گو سوئی یمیس پنی جان خود پنی مال خود پنی اہل عیال خود پنی اس مالیس ماجہد خود ٹوٹ آئیس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ چھے مشہور روایت یل گزوئی احد سب دیو گزوئی احد یل سب دیو امیج مثال دی صحابہ قائم کری گزوئے احد یل سب دیو صحابن چو درس دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادی فرمایا کہ میں نے شمی رسال تکے پروانو تایمز کوش چسو یمیز بو پانی تلوار دیما نسید کری واد باز روز توتنام لڑن تای دفاع کرن یو تامی زوشو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ چھ بوزن ادی گو اخ جوان اخ کھڑا یمیس ناو زید بن سکن رضی اللہ تعالی عنہ یہ گو کھڑا بظاہر چھ کمزور جسمانی بظاہر چھ کمزور فرمز بیسا پتھر بے درائی دوہانی مبارکی میں الفاظ تایمز کوچھ سو یس میسد کری واد بروز آخری دمستام لڑن چون دفاع کرن تمیس کری پانی تلوار حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیگو کھڑا زید بن سکن رضی اللہ تعالی عنہ دائمی لڑی فرمویز بیا پتھر تریمی لڑی فرمویز صحابو تایمز کچھ سویرسان یمیز ببانی تلوار دیم میسید کری واد باز روز آخری دمستام لڑن چگشین کا تکلیف وادن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیگو کھڑا زیر بن سکن رضی اللہ تعالیٰ عنہ یور بلنا اس تلوار حضرت محمد رسول اللہ زیر بن سکن کو تلوار رٹن خیمہ سندر تو تشریف حضرت رسول رحمت خیمہ کس درواز اسنی چھو بیت دفاع کرن زید بن سکن رضی اللہ تعالیٰ عنہ کفارن ہن ٹارگیٹ چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھو تیر چلاون اور صفہ سالار بنیت پایمن تیرن چھو سیردارن زید بن سکن رضی اللہ تعالیٰ عنہ یم سار بریٹیم سیڑ گو مکمل زخمی ایم کر تھاڑ ایمن کن کفارن کن دشمنان اسلامن کن اور یم چھ تیر چلاون شیٹو نمت تیر آئی نمت زخم گئی جسم مبارکس زید بن سکن گریو پتھر صحابو تو عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انتو زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ انتو یتروک درد در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے ہوشی ہند سالت سندر یوڑ فرمویس یا
زیاد بن سکن ایتی دوران کھلائے پن چشم زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن فدا کابو وومی یا رسول اللہ لگی حض میون مولت موج بلائے نمحض کر وعدس خلافی نمحض کر بیوفائی فرمویس اے زید خوش روز چاشی روز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون کیا چھو اوکری تمنا دبن میں چھو اوکری تمنا یہ چیز اس یمی چیزک یل دی میں یمی چیزش بشارت دیو چکرت نوادش خلافی یا رسول اللہ بیٚیہِ چھُم آخری تمنا ییٚلہِ بہٕ ییٚمہِ دُنیا نیرٕ بہٕ گوٚژھُس تُہنٛدِ رویِچ رویہِ مُبارکٕچ رویہِ نازنیٖنٕچ زِیارت کَران کَران نیرُن یا رسول اللہ شُکُر اللہ تعالیٰ کُن سُہ یُس مےٚ پنٛنہِ شیٚیہِ پَنُن اَکھ اُمید ٲس پَنُن اَکھ آرزوٗ اوس سُہ تہِ گوٚو مُکمل یا رسول اللہ اِنَّ لِلّٰهِ وَاِنَّ اِلَيْهِ مُسلمانو ایمان فرمووُکھ لا یُؤمِنُ احدُکُم ہرگِز ہیٚکہِ نہٕ کانٛہہ مُؤمِن ٲسِتھ یوٚتانۍ أمِس ٹوٹھ آسہِ پنٛنہِ جانہٕ کھۄتہٕ پنٛنہِ مالہٕ کھۄتہٕ پنٛنہِ اہل عیال کھۄتہٕ مٲلِس ماجہِ ہِنٛدِ کھۄتہٕ تمام لُکَن ہِنٛدِ کھۄتہٕ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تس پاد شاہ شوبہِ وندن گاش أچھن ہُنٛد تس پاد شاہ شوبہِ وندن گاش أچھن ہُنٛد ییٚمہِ باد شاہ غم چھُ ہیوٚتمُت اُمتِیَن ہُنٛد ییٚمہِ باد شاہ غم چھُ ہیوٚتمُت اُمتِیَن ہُنٛد مجنوٗن وُن ہیس جاہِ لو یُس نازنیٖن چھُم مجنوٗن وُن ہیس جاہِ لو یُس نازنیٖن چھُم تس ناو بٔڑی ہِس شوٗبہِ وندُن جانو جِگر چھُے تس ناو بٔڑی ہِس شوٗبہِ وندُن جانو جِگر چھُے توحیٖد پولوٗکھ تکلیٖف ژولوٗکھ کوٗت ہیوٚتُکھ بار توحیٖد پولوٗکھ تکلیٖف ژولوٗکھ کوٗت ہیوٚتُکھ بار پسنٲیی یی بازارِ طایفہٕ تتھ گواہ چھُے پسنٲیی یی بازارِ طایفہٕ تتھ گواہ چھُے یا رب صلی وسلم دائمن ابدا یا رب صلی وسلم دائمن ابدا علی حبیبک خیر الخلق کُلِہِم پروردِگار سانہِ طرفہٕ حٲضریٖنَن ہٕنٛدِ طرفہٕ سانہِ اہل عیال طرفہٕ ییٚمہِ بٔستی ہٕنٛدِ طرفہٕ واتناو درود سلام برذاتِ اقدس و اطہر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مسلمان سُنٛد چھُ یی ایمان بید از خدا بُزرگ تُہی قٕصے مۄختصر بہرحال حمد و ثنا تہٕ دروٗد سلام پتہٕ یُس مےٚ آیہِ کریٖم کوٚر تِلاوت یا ایُہ الذیٖن آمَنوا اتَّقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون رب فرماوان مسلمانو
با ایمانو تی خوجو اللہ تبارک و تعالی اس ول تنظر نفسم ما قدمت لگد اور دیان دیو توجہ دیو محسب کریو پنی بیدی منز کل ترائیت تی کریو یمی چیزو خیال کی اس کیا سوز توڑ کیت یو سون عبدی گر چھو آخری گر چھو ان اللہ خبیرم بیما تعملون بے شک اللہ تعالی شو باخبر تہذو تمو ساروی کامیو نش یم کامی تی خلوت سندر کرن چھو یا جلوت سندر کرن چھو غرض جائے چون چھے گور بلتے تور سوت کہنا وسی شیخ نور دین فرماون رحمت اللہ علیہ نمبر جائے چون چھے گور بلتے تور سوت کہنا وسی تیتی پیترون پیئی پنس پانس وائی زوب بائیس پیتو تیتی پیترون پیئی پنسی پانس وائی زوب بائیس پیتو گرز مسلمانو ترمیزی کی حوال کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک قال اللہ تزولو قدم ابن آدم یوم القیامہ من عند ربی قیامت گشی باپا یہ دنیا واتی اختتام پذیر کلو من علیہ فان ید گشی سمسطر یہ گشی ملیا میٹ موجود روزی ذات چھ ذات ذل جلال حضرت اللہ جل شانو ہو جل ذکر ہو بے کئی زند پروردگار مگر حساب کتاب لگی امی کورک بیان کہ انسان تلین قدم تو تام یو تاند امیس انسان اس پانس سوال کری اللہ تعالی قیامت کی دعا رب فرمائیس گوڑیوک سوال عمری متعلق یسیم عمر کری ادا اتا چاہے کنسی پانسا شیر ستت ہاتھ ہاتھ پولست کنس اللہ تعالیٰ کرنے عمری برکت تویتی تاستی مگر اس سر سی عمری متعلق گئی سوال ات عمری اندر کیا روزک سکرن یہ عمر کدی گزارت پریز گئری اندر رب سے فرما برداری اندر کین رب سے نافرمانی اندر ات عمری متعلق گئی سوال دویم فرماؤک دویم سوال گشی جوانی متعلق اگر کنش مثال ستا شیط وری میلے امیز گش دویم سوال آت عمری مز یسی میں جوانی دسائی آت جوانی اندر کیا کورت چاکہ کنشی اکار بکار آت جوانی اندر رود کھت رب سوز عبادت کرن کن چوسی آت جوانی بیٹ تکبر تو غرور دویم ستریم سوال فرماؤ گیسے مال اس متعلق وان مالی ہی من عین اکتسبہو یہ سے مال حاصل گوئی یہ کج کورت حاصل لمحہ فکریہ کی امسانی کھوتر یہ محدیث مبارک فرماؤ سوال گیس ات مال اس متعلق یہ کج آو یا جائز وطاو کن یا ناجائز وطاو سو حدیث مبارک شم یاد فیون فرمو قیامت اس نزدیکی اک زمان اک لکر ایسنی امتیازی یس میں یہ مال زیون یہ زیون میں حلال کمائی ہون کن یہ زیون میں حرام کمائی ہون امیسا ایسی بس مال وطوین تی روپے بیہوین تی روپے ات متعلق سوال وان یکمہ وطاو انوت وہیں کر کنس جواب دی ربا یہ چھو جائز طریقہ میں زیونمت اللہ تعالی دین حلال کماؤن کوئی توفیق وہیں کماؤ حلال مگر امپدت مال اس متعلق دویم سوال وفیما انفقہ ہو خارج کئی کروت حلال مال ہے چھوئی مگر خرچو ہوت کمنواتن وہیں خرچو تھا یہ جائز بوٹ کین ناجائز بوٹ یہ گئی سوال چوریم سوال کور بیان حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم
پنجم سوال فرمو پنجم سوال گژھ بنی نو آدمس اے بنی نو آدم یس علم گوئی حاصل یس علم کرت حاصل یا یس کوش مقررس کوش واز خانس کوش میر وائزس نش بوزت ات پھٹ کوسا عمل پیرا سب دیوخ یس علم حاصل کرت ات پھٹ کرتا عملہ کن کہین جمعہ پڑھنے آؤ مولی صاحبن فرماؤ قرآن سنت چی اپنو تھا یا عملو تھا کن کہی نا کن ایکن بوزت تو بیکن تروت کہ نادان چی دیتی ونن کہ اللہ تعالیٰ دیت زکان اگو بوزن خطر بیا گو تراؤن خطر غلط فہمی چی تمیس انسانس فرماؤ حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرماؤ قیامت کی دو گئی سوال علمس میر وائزس مولویس مقتدیس یوتا چھ بوزت ہچت زونت عمل کرتا کن کہین اتمن شیخ نور دین رحمت اللہ علیہ دبن آدن بندگی کرم میتس آدن بندگی کرم میتس وائی پیوم چیتس گریکی ویزی نون لکچار رو منز غفلتس تمتا تل سوئی یم سل چون لکچار رو منز غفلتس تمتا تل سوئی یم سل چون بڑت کیا شوم شای عبادتس وائی پیوم چیتس گریکی ویزی نون مسلمانو یہ دنیا چھو فانی فانی کہیں گارنٹی چھن اس وات وا گھر کن کہیں کہیں گارنٹی چھن انسان شونگ صبح وات وا کن کہیں امیش دعا اللہ بسم کا اموت و احیا ربا بچو چانی ناو سوج مرن حز مرن اموت گو مرن نندری موت بچو چانی ناو سوج مرن اور چانی ناو سوید گیس کھڑا اگر روب یہ چی زندگی دیا صبح گیس کھڑا نہ تا اگر نہ زندگی دیسنس برزخ سندر گیس کھڑا امی ٹھیم دعا گارنٹی شر کوش صبح سبت امی خاطر تیاری یا ایوہ اللزین آمن اتق اللہ والتنظر نفس ما قدمت لگت واتق اللہ ان اللہ خبیرم بما تعملون ابو ذر رضی اللہ تعالی عنہ کرن بیان ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان جالسا ابو ذر جلیل القدر صحابی رضی اللہ تعالی عنہ تمن میون مقدر چمکیو دوہائی کی سونن تشریف حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ سا چھو عیسمز بیت عیسندر چھو تشریف فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وشاتان تکتیرنان ایت دوران آنگن سندر گئیز ساو جو نمودار سائن تم تجھو یادیم حدیث مبارک تمہیں سانی چھو تشریف فرما رسول رحمت صلی اللہ علیہ وسلم ابو ذر رضی اللہ تعالیٰ آئیت دوران حس آئیت ساو جو جوڑا یمو لوج دک دک کریں یمو لوج دک دک کریں آخ ساو جو گئی گولی بی ساو جو بیٹ دک دسنک لڑائی چوک آخ گئی گولی بیا گئی مغلوب یس زوروار ساوج گئی ایم دی دخ زدر ایم اس کمزور ساوج اور یہ کمزور ساوج گئی چالان یہ ڈیوش حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فزہق ادی آئی لبہائی مبارکن پیٹ مسکراہت لبہائی مبارکن پیٹ آئی مسکراہت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فقیل ما
yuzhikuka ya Rasulallah sallallahu alaihi wasallam askorares log ye hazmion mol qurban log ye hazmi moj qurban log ye hazmion halayal qurban ais wain to tay kya jitrao muskurahat ya Rasulallah sallallahu alaihi wasallam qal farmohe me Abu Zar ajibudulaha تعجب گوم یمی ساوج کن وچت تعجب گوم یمی ساوج کن وچت ام سالو امیز بیسی یشی کمزور ام دیدیمیز داخ جوڑا اور یه سالو ات کن وچت گوم تعجب والذی نفسی محمد ویدی صحابو اے ابو ذر مے چھی قسم تمس پروردگار سن یمس پروردگار سن دس دشت قدرت سندر جان مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یقادن لها یوم القیامہ لا یقادن لها یوم القیامہ اے صحابو یمی ہاں بوری یمی ساوج دخ مگر قیامت گسی باپا دوہا اکشو ینوال ایمی ساوج تیچو بدل رٹن در درباری حضرتی اللہ یسی مغلوب ساوج گئی کمزور ساوج گئی یہ ایمی بدل قیدی قیامت کی دعا کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایمی چی نہنگ گئی ایمی چی ہنگ اللہ تعالیٰ دی قیامت کی دعا یمی سمی ہیں نبی سوالت جو سی دنیا آسمان کمزوری ایمی سوال سا پانیشہ ناز میشہ نر میشہ عیال میشہ اپروج میشہ زان والی قیامت کی دعا والی اس نخ ایمی فرموک ایسے لَتُو عَدَّنَّ الْحُقُوقَ إِلَىٰ اَهْلِهَا يَوْمَ الْقِيَامَةِ صحابو اگر تو ایتی کنسیون حق آئیسو تتاکیزیو یہ دین اکوت حق والن ہاں یہ وہ حق دین قیامت کی لہو حق والن یہ وہ حق دین قیامت کی دو بلکہ چھو بخاری کے حوال من کانت لہو مظلمتن لی اخی من عرضی او شئین اگر کونسی مسلمان بھائی آئیسی کونسی مسلمان بھائی اس پر ظلم کرموت زمین کینیس پونس کینیس دینار درہم کینیس دکلوگوس کنسات بیعزی دی کرنیس اچوارہ طریق ظلمس ظلمشوارہ طریق زمین کین اخفاو اگر کھیکا اخفاو یہ کو دا گو بزایر چونی مجروعی ایسنیش این ایک پائی ہن تکور تذکر حدیث سندر حضرت رسولی اکرم فرمو قیامت کی دو ستوائی زمین ترائیس نویل پروردگاہ یہ دسکالیس حساب کتاب تو ایش بوزمت آخ دو آئیسی پانچان ساسن ورین برابر آخ دو قیامتو آخ روایت چومس اگر کانک کنش زمین کھئی یہ من پانچان ساسن ورین سارنایس ایمی زمینش میت کرنجل کرنجل پروردگار یا ایسی میس عذاب ایمی فرموخ اگر کنسی تکلیف آئیسی وہ اتنومت اگر کنسی پر ظلم آئیسی وہ کرمت دکان پر انتیس مال تلیت پچیس نخی والا ولی ایم نو بگرائی یا بچوس بوڑ مہنیو میں کیا کہری بیکس کیس تکریت تو حدیث وارہ کیا گر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک من کانت لہو مظلمتا لے اخیہ من عرضیہ او شئین کنت طریق اگر کوئی مسلمان بائی چھو تو ہندی ذریعہ تکلیف ہوتمت کہتی ہندی ذریعہ نصحی دک کی ذریعہ نصحی پوسو ہندی ذریعہ نصحی فلیت حلل ہو مِنْهُ الْيَوْمَ قَبْلَ عَنْ لَا يَقُونَ دِينَارٌ وَلَا دِرْهَمٌ سُدوہ ین برونٹ کریو نخوت اکسا
یم دوہن نہ دینار آئسن سیت نہ درہم آئسن سیت یم دوہن کوئس انسانس نہ دینار آئسن سیت نہ درہم آئسن سیت تیل کیا فرموک یمس بقایا آئس حق روپی کھینس پونس کھینس مال کھینس زمین کھینس تکلیف گوبر لکسرنس قیامت کے دعا آئی نیو تون حسنات تلنا تون سے عمل صالح تلنا یم یون امس تات بدل دینا اگر نہ عمل صالح آئسن اگر نہ عمل صالح آئسن تیل چی امس ان گناہ رٹن بھائی امی فرموک مرض الوفات کس موقع پہ یہ آخری تکلیف اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ اس نے بیچے بابا آسان تکلیف دادا تکلیف کورین سوزان شیش رشتہ دار تیون دپن فلانی بزرگس تکلیف بابا ماسی تکلیف ماموس تکلیف اتی رشتہ دار گسن خبر چھنا گسن یم سات وی امتک بابا آس بیمار امتک روحانی مول آس بیمار امتس یہ قرار صحابو امی سات ہم دکان وکان کرمت بند صحابو ہم کاربار ترومت کھیتی باڑی کرن ترومت یم مسجد نبوی کس صحنس اندر یم مسجد نبوی اس اندر اتی پیارن کیا نیر مسیج آخری دہان مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھ دوران کورک تشریف صحابہ پیارن صحابہ ویت اتی فرمویک صحابو تہ اندر حال میون خور خاص سو یم سند میں حق آس بقایا ونکن کر سو پن حقک دعوا نخوتا کرس یت زندگی اندر محمد رسول اللہ الودائی الفاظ الودائی کلمہ دہان مبارک نیرن فرمویک صحابو تہ من میون خور خاص سو یم سند میں حق آس پتہ کر سو تمہ حقک دعوا نخوت کر حض یتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سری صحابہ ترو کل بون کن زار قطار لگ ودنی زار قطار لگ ودنی ات گو اخ صحابی کھڑا میون حج حق بقایا تت کر حض یتی نخوت حوصلہ افزائی مبارک بانی دمس صحابیس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمس ولسا نزدیک کیا شما حق کیا دارے مے نہ دار دینار درہم روپی نہ دار سن تو چان نہ دار مے تہند ست تکلیف ووتمت بہت کریں تک نخوت یتی فرمس کر ووت میانے ذریعہ تکلیف فلانی دہ یل صف درست کران مدانی کارزارس اندر یا رسول اللہ تہ حض اسو چھڑی مبارک بہ حض اسو صف نبر بہائی تہ دتوم تم لوڑ سی چھڑی مبارک سی دکہ مے حض آو تم لوڑ ہن دکہ میانس سینس بہ نہ حض بخشے توتام یوتان یتی نخوالے یا نزدیک فرمس ول سوال نک سہ دہ ان بروٹ یم دہن نہ دینار آسن سیت نہ درہم آسن سیت ام کور عرض یم سات تہند چھڑی مبارکک دکہ آو مے سینس تم سات اس نہ میانس سینس پہ کہیں تہ کپڑ قمیض اس نہ کہیں اسم نہ لاگت یا رسول اللہ تہ تہ کھولو حض پن بٹن تہ تہ والو حض جام مبارک بون پہن قمیض مبارکس کھول بٹن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا درڑن درڑن سینے مبارکس دیتن بوس نال مت رٹن محمد رسول اللہ عرض کورن میون مول تو موج لگنے بلائے یہ اس مے تمنا یہ اس مے آرزو مے حض بنو یہ بدل ہینک بہان اور اللہ تعالی حس کن شکر مے اس یہ چیز تمنا تہندس جسم اطہر حض دم ہا بوس زندگی اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حض اس مے تمنا مے بنو ہمیں چھڑی ہن یہ بہان یا رسول اللہ
غرز بو وندس جان و دل ود صبح رایس بو وندس جان و دل ود دوها جبینه اس حسنهت گاشت زیبا کرینه اس بوندس سرت من دن پای نازن تمن من زل سجودن بی نماز یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون مسلمانو اللہ تعالیٰ سکوچو اور توجہ دیو دیان دیو اس کیا کر توش آخرت تیار پگا توڑ کیوں یہ دن اولاد ویسے نہ مول وس نہ موج وس نہ رشتہ دار وس وس کوئی نہ بکار انس بن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ اس فرمو دعا کہ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم صحابو اے صحابو اگر بہ تیون ہو قبر ہند عذاب اگر بہ تھی بیان کر ہو فرمویک مے خوف مے خوف تہ گھو نا میت سن اتھی ترت اگر بہ تھی ہاو ہو اگر بہ تھی ون ہو امہ قبر ہند منظر یہ زوئی روس اللہ تعالیٰ مے خوف تہ گھو نا مرد سن ترت دفنا تھی گھو نا یہ مرد دفن کرن ورائی ترائیت سنن اگر تہ بہ تن ہو ات قبر اندر کس عذاب چھو یہ بہ زوئی روس پروردگار قبر ہند عذاب اخ روایت چھ مسند احمد کے حوال تہ آمت شیخ البانین تہ چھ آمت سلسلۃ الصحیحس اندر غالباً گئی مے تتہ تہ نظرِ فرموک اخ انسان اخ اس امس کر اللہ تعالیٰ ہن ہاتھ کوڑ مقرر قبر ہند عذاب مگر یہ رود دعا کرن پنی زندگی اندر اللہم انی اعوذ بک من عذاب قبر دعا گس کرن یہ رود دعا کرن اللہ تعالیٰ ہن کورس مغفرت اللہ تعالیٰ ہن کورس مغفرت نم نم تھن کوڑن مگر آخ کوڑ رود بقایا یل یہ انسان دفناونا آو امس آو یہ آخ نارو کوڑ تراؤنا ات قبر ہتن نار دشن تہ بڑکے یہ کھوڑ تہ بڑکے تل تہ پیٹھ تہ یہ بنے نارو قبر مگر ام پروس یمن کوڑ لائن والن ام لائن والو مے ون تو یہ کمی وجہ تہ دتو مے کوڑ نارو کوڑ قبر ہند عذاب یم لگس ون چت اخ نماز پورمت یہ ات پڑم بے وضو یہ ات پڑم رونگ اٹھے کھڑا گس رونگ اٹھے کھڑا گس ولہ چت نماز اخ پڑم یہ ات پڑم بے وضو بے وضو ہیک نماز پڑت کہیں مگر ات علما تہ کران ات شرح ونکن وچو اس سوشل میڈیا تہ برو کن تہ حدیث مے بیان کرمت بہ کر اخ حدیث عرض تمہ پتہ کر بہ اختتام ان شاء اللہ وضو کرن باوجود تہ یمس پلو مستحمل گژھن زانت اکھ گو کنس اضطراری حالت مے پیشاب قطر پکان یہ اضطراری حالت یہ تکلیف یہ عذر یہ عذر ات فرموک ات دیو آب چھرکاو آب چھرکاو دیوس تڑیر باس تو یہ امک آب اور تہ روز دل مطمئن تہ کرو نماز ادا قبول کر پروردگار انشاء اللہ بیاکھ گوس زانت کرت وضو کرت ام پتہ وچن تم پروگرام اے موبائل پہ شہوت گئی غالب ام سن پلو گئی مستحمل پلو چنافاق ام پڑ نماز
أزكس استلاس أندر كروت وزاد يوي مگر حديثك مفهوم شو چاچا نماز برمز اخ نماز وضو وروي سزا يعني چاچود غلط وشمت غزن چاكورت ناترو سه حديث مبارك شو مشهور معروف يستي بوزمت شو يل دويو قبرو كي گزريو محمد رسول الله أي تشم لازماني چيز عرض کرو يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون دويو قبرو كي دنويني يا سزا دنويني يا سزا س چھٹی مبارک س لنڈ وانا ويس خزر لنڈا آخ فٹ راو یا فال اترو ويس دون قبرن پیٹ تھاو نسب یت قبر نسب یت قبر فرمو کہ منو سزا مے چھ امید اللہ تعالی کریمن تخفیف ات عذاب اسندر تو تام یو تایم ها رنجز سبز چھ صحابہ قرارس یہ کیا از وجہ یم کئی وجہ اس قبر ہنس عذاب اسندر گرفتار گمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اخ اگو سو انسان یسن پیشاب چو چھکو نش پنن پان اس بچاون کی بیجے ودنی پیشاب تدنیر پیشاب کرنو یوت کیا تدنیر یم چیز دی چوچک ٹی وی وچن چوچک کیبل وچن چوچک یازی یوٹیوب وچن چوچک فیس بک وچن آت اندر چوک سے تم پروگرام چین پلو چی گسن گند یہ چون صفائی ہند اس مت خیال تھا اور امی وجہ چھ امس قبر ہندس عذاب اندر گرفتار گسن یا یہ چھ گومت دویم فرموک سو انسان چگل خور پنن زبان کرتو کنٹرول مہربانی کر تو ایت بڑ بہ پان چگل خور انسان یہ گس قبر ہندس عذاب اندر گرفتار یس مسلمان پانوائی اختلاف تلی یس مسلمان سند عزت آسی کنن اکی درواز پیٹ بیس درواز اس اکی وان تھڑ پیٹ بیس وان تھڑ اس دون بارنین آسی پانوائی اختلاف دیون تلیت ہشت نوش آئی زیون پانوائی اختلاف تلیت درکاکی تا درکاکی یا زام تا بیکاکی پانوائی اختلاف چکل خور انسان اکسنز کات اکس بیسنز کات بیس قبر ہندس عذاب اندر گژھ سو انسان گرفتار اللہ تعالیٰ بچائے تیل چھ زیس تی پیٹھ چھ نچان ون تہ مال ون کت پچان چھ عذاب قبرس کون چھ کھوچان عذاب قبرس کون چھ کھوچان ون تہ مال ان کت روزان چھ واخر دوانا ان الحمد للہ رب العالمین